اماں ذرا صحیح ہے تیݙا۔ کھجی لمبی ہے۔ کون ہے؟ اللہ سئیں نا۔ اے کھجور صاف کر سٹی اسی۔ اے پاݨی دا خزان بھریج ڳئے۔ او گھا رہدا پیا۔ اس گھا نہیں رہدا پیا۔ اچھا۔ ہاں، پھر صاف کیتا ہے، نواں تھی آیا گھا۔ او پہلے ڈگی چلدی ہے۔ پیٹا۔ اے بور ہا پہلے۔ اے خالی ہے۔ اے بور ایہو ہا نا پہلے۔ ڈگی اتھاں ہی چلدی ہے۔ سکا بدلے میں۔ ہاں، سندھی جتی ہوں۔ ہاں، ہاں۔ اے ݙیکھ میں۔ اے جتی صحیح لڳدی پئی ہے۔ تیرے پتہ لڳسی نا۔ ہاں، اے صحیح ہے، پوری ہے۔ صحیح آ ڳئی ہے نا؟ ہاں، صحیح ہے۔ بھائی یار۔ چلو تے بکالے والے چلو، ریٹ پچھو کیا ہے؟ چلو۔ ریٹ پچھو۔ بابا بھائی، کتنے کا ہے؟ ڈسکاؤنٹ کے ساتھ؟ دو آئے۔ اے تے جوان میرا پیسے ݙینا پئے۔ ہاں۔ جتی کیتے سے۔ ہاں، جتی اے لاتی ہے وے۔ ݙتی سستی ہے تے خیر، 20 ریال دی۔ 20 ریال دی۔ اے سئیں 20 روپے دی جتی گھدی ہے، 20 ریال دی۔ تے پاکستان جیڑھا ہیں ٹائم 20 ریال دا 1000 روپیہ بݨدا پئے۔ بڑی مہنگائی ہے۔ اتھے ہی خواری ہے یکی۔ یکی نہیں خواری ہے۔ تے بندو بھائی بوتل پینا ٻیٹھے۔ ہاں۔ بوتل دے پیسے کون سی میرے، میں چوری پینا بیٹھے۔ بوتل چوری پی رہا ہے۔ کیوں؟ پیسہ نہیں دیا اس کا۔ کس کو دیا؟ کیوں دیا؟ میں کدھر کام کرتا ہوں؟ تو کدھر کام کرتا ہے؟ بقالے پہ کرتا ہے۔ میں کام کرتا ہوں، بقالے میں کرتا ہوں۔ بقالہ تو بھائی رشید کا ہے نا، تمہارا تو نہیں ہے۔ نہیں، وہ اس کا بھائی ہے نا۔ مجھے پتا ہے۔ اس کا بھائی ہے، لیکن میری بوتل ٹھار ویندی، میں پی گھناں۔ اے بقالہ ہے، غریب ہاں۔ ݙے گھنو۔ غریب ہاں دیہات دے وچ۔ روٹی ختم ہے بھائی۔ صبح آئے گا روٹی لینے، ٹھیک ہے؟ پھر اس کے ساتھ میں جائے گا۔ اس کے ساتھ میں ادھر جاؤں گا نا، الفارا۔ صبح وہ آئے گا، اس کے ساتھ میں نے جانا ہے۔ صبح بادری بادری آ جاؤ۔ فون نمبر ہے اس کے، بولا ہے میں۔ کون آئے گا؟ کتے دو ݙیواں؟ روٹی والا۔ ہاں، ݙے، جتھاں ݙیندے۔ موبائل دا یہ پیسہ والا میں کرے ہاں، چلو میں برداشت کراں، یہ تو والا نہیں سے چاہتا۔ گھر والا ٹکاواں۔ ڳالھ کر۔ تے توں میرے غرفے دا 8 ݙینہہ سمی۔ میں کانا ہوساں اڄ۔ توں تاں 8 ݙیہاڑے سرفراز نال سمی، 8 ݙیہاڑے۔ ہاں بھائی۔ خیال۔ چلائی ٻیٹھے یا؟ چلائی ٻیٹھا وے، جیویں ہوئے۔ آئی جھلی ٻیٹھے۔ کھڑ وے، ایݙے جھلی ٻیٹھا۔ ہݨ چلائی۔ وے سویر دی بس۔ چلائی۔ کیا بݨی ٻیٹھی ہے جی؟ مچھی بݨی پئی ہے۔ اچھا۔ بچائی تاں ککھ نہیں ٻیٹھا۔ بندے کھاوݨ والے ٻیٹھے ہیں، تیکوں پتہ ہے۔ بس میرے سائیں یاد خستہ رہی ہے۔ روٹی اپݨی پکیندے وے یا خود کھاندے وے؟ کیا تھی ڳئے؟ ݙکھ کھا ڳئے۔ ݙکھ کھا ڳئے۔ پردیس دے ݙکھ کھا ڳئے نا۔ ہائے، میں صدقے تھیواں پردیسیا۔ میں تاں رت تاں ݙٹھے آں۔ ایویں، ایویں، رت تاں سہی تیری ڳلھیں چ وٹیندی ہئی۔ وہیں والی تاں۔ شکیلا، عقیلہ بھرا والے۔ پاکستان میں ڈھیر سوہݨا، ٻہوں سوہݨا۔ اچھا، جݙے پہلے پہلے آیا نا اتھائیں، تے ایندے چلتے ہیں دبے پاؤں کہ کوئی جاگ نہ جائے۔ غلاموں کی اسیروں کی یہی خاص ادا ہے۔ ہوتی نہیں جو قوم حق بات پہ یکجاں، اس قوم کا حاکم ہی فقط اس کی سزا ہے۔ کیا ہم کوئی غلام ہیں جو آپ کہیں اور ہم کر لیں؟ عمران خان زندہ باد، پاکستان زندہ باد۔ عمران خان، آپ نے گھبرانا نہیں ہے، ہم آپ کے ساتھ ہیں۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نئیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔